T'as été déloyal, Paul. Tu as tout oublié de notre entente. Notre entente? Ah. T'as complètement perdu l'esprit, tu réalises ça, j'espère. Tu viens d'assassiner le foutu shérif et tu veux parler de notre entente? Ça fait 3 jours que tu es ici. D'abord, tu me mets un couteau sous la gorge, ensuite un fusil à ma tête. Et peut-être bien que je suis fou, moi aussi. Car la raison pour laquelle je ne t'ai pas foutu dehors, dès le départ, est un mystère pour moi. T'as toujours pas saisi, hein, Paul? En fait, c'est moi qui ai créé l'histoire. Je t'ai accordé une chance, et puis t'as eu la brillante idée d'ouvrir la porte. C'est de ta faute si le shérif est mort. Non, je n'ai tué personne, moi. Toi, tu l'as tué. C'est toi. Tout ça est insensé. Pourquoi es-tu encore ici, hein? Ils vont envahir la maison. Et c'est absolument certain que tu vas retourner en prison. Alors dis-moi, comment tu trouves cette fin d'histoire, Jack? Tu sais, rien de tout ça va se produire, sauf si je le décide. Et si je décide de les laisser entrer et qu'on me tue, c'est toi qui vas écrire l'histoire. أنا يقول لك دعوة زاهية هنا، زاهية في كاليفورنيا، والله غير زاهية. وانت روح صلي تراويح مع أبو قوقاح وبعث يماك القحبة للحج يطبعوها لك يدفنوا ربها بالكوكلة. فمينن، يدفنوا فيها، يدفنوا دين أمها فمينن. أبو خزيت أبو قرنيت أبو جحنيت أبو قرقر جريت شيكن تنهار العيد تقلو زبيه والقلا وديان الحوليه انا مانجي لا شاورما شي لو مصري ابو ترما جريك شيكن ابو قوقح ابو قرقر ابو جحنيت ابو قرنيت ابو قزيت ابو قنيت شوف اسمح لي جون هذا قالك جيب لنا جديد انت حياتك كامل تصلي بنفس الركعه ونفس الايه ونفس الفاتحه ونفس الدعاء علاش ما تجيبش جديد نال دين ربك راك تعاود تي ريبيت لا ميم ركعه للذي لا تاخذه سنه ولا نوم هذا اللي ما يرقدش واللي ما يغفلش راك تعاود له تكرر له نفس الركعه 18 مره انا نجي خطره في شهر لهنا نغني لك تقول لي نجيب جديد ما كاش كافر كيما انت يا الحمار نفس الركعة تعاودها لدين ربك 18 مرة في النهار تي ترو با كي رب كي بات انت هو انسان تستحق التكرار وهذا رب العالمين اللي راك تقول ما يرقدش علاش تكرلو علاش ما يفهمش كيفاش اسمع ولد القحبة اسمع مع طيزة ايوي شوفوا الجهل يا الزبي شوفوا الجهل دقيقة خلي شوف On the day I was born, the great moon, I was born. On the day I was born, I was born. I was born.
I broke a thousand hearts, people like you. And I'll break a thousand more, baby, before I'm through. How are you? واش ما كتقول لي درت عليك البان؟ ما درت لا بان لا بلوكي لا والو. وراه المشكل كيفاش راك تقول لك درت عليك البان؟ ما عندي لا روم، ما عندي لا ادمين، ما عندي لا والو. وديجا انا ما نعرفش، انا جامي شفت هذا البسودو، هذا اول مره شفته. هذا باش نقول هذا اول مره شفته، سي لا بروميير فوا. هاك المايك.